پنجگور دمگ پروما قانود نافذ کنوکیں ادا رہا آپریشن کو تک شش مردم بیرام بتگ ISPR کیچا بیگواہیں نو دربرانی بازیابی واسطہ ریلی او زہرشانی کنک بتگ نو دربرانی کہول جنی آدم زہگ او بلوچ ہوار بتگ مروچ جون 20 تاریخ روچ دوشنبے او ای وحدی بلوچستانہ صحب ہفتے گم بلوچستان افیئرز بلوچی نیوز بلیٹن صحب احوالا منا مقبول ناصر صحب وشبات درود پر شما پنجگور دمگ پروما قانود نافذ کنوکیں ادا رہا آپریشن کو تگ شش مردم بیرام بتگ ISPR راہی کو تگم بیان ردا سرمچارانی موجود بوگے چیریں حال رسگ پد مقران کوہاں آپریشن کو تگ ISPR گوشگند کے سرمچاراں تچگے کوشش کو تگ او قانود نافذ کنوکیں ادارہ سرا تیرگواری کو تگ دھویں دیما تیرگواری بتگ چریشیا بلوچستان لبریشن فرنٹ شش سرمچار جنک بتگ ای مردم قانود نافذ کنوکیں ادارہانی سرا اورش کنوک بتگن ISPR گوشگند کے آپریشنا بازیں سلا شورا رساکی شیہ و اسباب او موٹرسائیکل دس کب تک کیچا بیگواہیں نودربرانی بازیابی واسطہ ریلی او زہرشانی کنک بتگ نودربرانی کہول جنی آدم زہگ او بلوچ ہوار بتگند گوستگیں روچا چتربت پریس کلب دگا دا فدا شہید چوکا ریلی کنک او فدا شہید چوکا جلسہ ہو زہرشانی کنک بتگ زہرشانی کنوکاں لوٹ کو تک کے تربت شاہ دربر جاہ نو دربر نعیم رحمت کلیم اللہ ایرڈ شاہ دربر جا راول پنڈی نو دربر فیروز بلوچ ہوار حفیظ بشیر ڈاکٹر جمیل بلوچ او شفیق بلوچ بازیاب کنک او یلہ دیگ بباں چا زہرشانی کنوکم 250 تربت ہنکین کار مستر باہوٹ چنگیز 200 بنجاہی کمیٹی باز کریم شمبے او عقد و تحریک وسیم سفر او ای دیگراں گشتاک داتک او گشتک کے پیسرا گوشک بتک کے بلوچ نا وانندہنت آہاں وانگے ہوب نیست بلے ہما بلوچ کے آہاں گو کتاباں مہرند او آ وانگو زانگ لوٹند پراہاں وانگ جہانی در بند کنک بوگاہنت او پراہاں اذیت جہانی دروازک بوجک بوگاہنت آہاں گوشتک کے بلوچ نو دربران چوانگو زانگا بدل کنگا انت داں کے بلوچ نو دربر کتاب بدلہ توپنگ چس بکننت بلے ما کتاب لوٹیں توپنگ نہ لوٹیں آہاں گوشتک کے بیگواہ کتگیں بلوچ نو دربر زوت بازیاب کنگ او عدالتاں پیش کنگ بباں آہاں گوشتک کے ملک انچے مردم حاکمت کے آہاں زوراکی کنگ وش بھی زہرشانی کنوکاں گاریں نو دربرانی کہول جنی آدماں گھپ جت او لوٹ کو تک کے گاریں نو دربران زوت بازیاب بکنت داں کے میں درد او سکی کم تر بباں برو برینی کینچیے نیستی سوابا زہگاں وٹامن اے دیگ نبی میاؤستمانی رسانک جاہ ردا کورونا وبا ہرند پاکستانہ پولیو نادرائیے گیشی سوابا حکومتہ پولیو الاس کنگے مہم گیش کو تگ 2022 بنداتی پنچے ماہاں دو رندہ پولیو مہم بونگیج کنک بتگ ہموک سال پولیو دوائی گے ہوریا شش ماہ دم 5 سال زہگاں وٹامن اے دیگ بھی چریشے آہنی چمانی دید سلامت بھی بلوچستان دمک جعفر آباد احوالکار او پولیو کاردار ببرک کارمل جمالیہ گوں جرمنی رسانک جاہا احوال کتگ و گشتگ کہ ملک آدگے جاہانی وڑا بلوچستانہ ہم 23 مئی پولیو مہم بونگیج کنک بتگت اشیے ہوریا وٹامن اے دوائی کے کسانے کیپسولانند گونڈواں وارنک بھی ای دوائی ہموک ضلع سرکنک بتگنت رندہ پیڑا کار کنوکیں کارداراں گوشک بتک کے وٹامن اے کیپسول برو کی کینچی سرکارا مارا نپوجاریں تک پمشکاں زہگاں وٹامن اے دوائی دیگ مبی بلوچستانہ پیڑے کارداراں زہگانہ ایوکا پولیو دوائی داتک او واتر بتگاں ببرک جمالیہ 16 سالند کے پولیو کاردار یہ جہتا کار کنگائیں جرمنی رسانک جاہے جستے پسہ گشتگی کہ بلوچستانہ وٹامن اے کیپسول پوست چھا انچائیں کینچیا برگ بھی ای کینچی مدام سرکارا داتک بلے ای بازارا پارزانی دس کپی وحدی مارا گوشک بوت کہ ای بری وٹامن اے دوائی زہگاں دیگ نبی پریشیا ما سک بیچاڑ بوتے
گارے مردمانی جیڑھا پا سیاسی سیتا کارمرز کنگا نیا سردار اختر جان مینگل بی این پی بنجائی سرو کو بلوچستان پیسرگیں سر وزیر سردار اختر جان مینگلا چاگردی رسانک جا ٹویٹر وتی گونڈ گپتگیں بیانہ گشتک کہ ہر کس کے جار جنگ او گوشگاہند کے من گارے مردمانی جیڑھا وطارہ بے گویا کتگ اوشیا پوتی سیاسی مقصدہ کارمرز کنگا ہاں آگوڑا توازہ کنگاہند میں بازیں دو زواہی جست کنگاہند ما مزن وزیر شہباز شریف پارا وحد داتگ اگاں ہچ کرد پیش دارگ نبو ای باروا فیصلہ کنے مالداراں سرکار کمکی زر کم دیگ بوگاہند حاکم دلگوش بکنا پسند خان مینگل قبائلی راشون میر پسند خان مینگلا گشتک کہ لائیو اسٹاک کلات نیمگا مالدارانا سرکار گوشگ پدا ابتادو 5,000 کلدار دیگے گوشگ بوتگ بلے اینو مالدارانا 5,000 کلدار دیگا ہنت او 25,000 کلدار ہمک مالدارا سونگے نامہ گرگا ہنت ملوٹ کنے کہ حاکم دلگوش بکنند آئیے گشتہ کہ محکمہ لائیو اسٹاک اینڈ ڈیری ڈیولپمنٹ نیمگا مالدارانا پا مالی کمک کا ہفتہ 5,000 کلدار دیا گے جار جنک بوتگت محکمہ لائیو اسٹاک چرے ذرہ 25,000 کلدار خزانہ پرسنٹ نامہ زور گائند ما اچھا ڈپٹی کمشنر کلاتا دزبندی کنے کہ آج جستو پورس بکند کہ انکرے مزن ذرے ازانہ پرسنٹ او سونگے نامہ زور گاہند یہ پحق ازانہ جمع بوگائند اگاں یہ لاہتی مردمانی کسگا روگائند آگرگ او جستو پورس کنک بباں اشک سالی او کرائی سوابا مالدار پیسرا وار او عذاباں آہنی ای ذرے کم کنگ مزن ظلمی ڈپٹی کمشنر کلات کیپٹن ریٹائرڈ مہر اللہ بادینیہ دزبندی کنے کہ محکمہ لائیو اسٹاک اینڈ ڈیری ڈیولپمنٹ مالی کمک کے ذرانی کم کنگے باروا جستو پرس بکند جمعیت علماء اسلام کی چا تربت کراچی بسانی کراہانی گیش کنگے خلافہ تربتا ریلی کتگ و فدا شہید چوکا جلسہ کتگ یک شنبے روچا جمعیت علماء اسلامہ بازارہ ریلی کتگ و پدا تربت فدا شہید چوکا جلسہ کتگ چا جلسہ جمعیت علماء اسلام بلوچستان نائب امیر مولانا خالد ولید سیفیہ گشتانک داتگ و گشتگ کہ اولسا ایوک بوگا نیلیں بسانی خدا بنداں ای اجازت دیگ نبی کہ آ بسانی کراہاں وتی دلے تبا بے بنداں آئی گشتہ کہ گوستگے روچاں کمشنر مقران کار گسا تربت داں کراچی بسانی کرا اجدسد گشینک بوتگت باید امیشند کہ ہما کرا برجا بوتیں او باید امیشند کہ اسوپ گوٹا بغیر داں لی مارکیٹا اولوسا سر کنگے ہم بندوبست کنگ بھی چا جلسہ جمعیت علماء اسلام کیچے سرپرست مولانا غلام اللہ رستم مفتی شاہ میر عزیز مولانا محمد علی شیرانی مولانا ابوالحسن بلوچ شبیر بلوچ و ای دیگر ہم گشتانک داتگ آہاں گشتک کہ چا بساں کراچی راؤ کے مسافر گیشتر جہلی طبقہ او ہما مردمند کے آہانی 10 دپا روت او باید امیشند کہ چا اسوب گوٹا بغیر داں کے لی مارکیٹ کراچیا مقران مسافر سر کنک بباں داں کے آچا سندے لوٹو پول کنوکیں پولیسا اوچا سندے دوزاں بے رکھاں جمعیت علماء اسلام جلسہ میانہ وحدے فدا شہید چوکے یک راہی پا گاڑی او موٹلاں پچت او ایڈوکیٹ روٹ بند کنک بوتگت کیچے ازگاریں مردی بچ ات کو گاڑی اشتاریں او پولیس کارندہاں کڈنی کو کہ بندے راہ پمن پچ بے کنے پولیس کارندہاں گشتک کہ ای راہ بند دیں او امی راہ کے تو رو گائے دیما مانتر ہر جگہ روگیں دیما راہ پچیں مردہ چوتی گاڑیا وطاس در کتگ او پولیس کارندہ یہ سرا داشتگ او تیری جتگ بلے وش بہتیا تو پنگا آس نہ بڑتگ او مرد پولیس کارندہ گپتگ او پولیس تانہا بڑتگ پولیسا مرد 780A 350 سے 186 324 دفانی ردا FIR کتگ او FIR آئیے نام فضل آجی بشام نبشتہ ہیں پنجگورا ڈونگا موٹر سائیکل پچ گرگا مزاحمت کنوکیں مرد تیر جتگ و ٹپی کتگ پنجگور دمک چتکان غریب آبادا ڈونگا موٹر سائیکل پچ گرگے وحدہ مزاحمت کنوکیں ازگر ابو بکر دل بندہ تیر جتگ چریشیا اسک ٹپیک بتگ ٹپیک پا علاجہ اسپتالہ برگ بتگ ڈونگا سائیکل بڑتگ دنیگا یک ڈونگی ہم دستگیر کنگ نبوتگ بلوچستان سال 2022 او 23 ہے 560 ارب کلدار بجٹ مروچی پیش کنک بھی
بجٹ ردا اولوسارا نوکیں سونگ گرگ نبیت وحدے کے سرکاری ملازمانی پگار چوش وفاق رندگیریا 15% گیش کنک بھی محکمہ ازانگے وسیلگان ردا بلوچستان آؤ کے سالے 560 اربہ گیش بجٹ مروچی مواصلات و ہزانگ وزیر سردار عبدالرحمن کیتران پیش کند بجٹ پا دیم روی کاراں 190 ارب کلدار ایر کنک بتگ وحدے کے آدھگے کارانی واسطہ 370 ارب کلدار گشینک بتگ پنک سے ردا 90 ارب کلدار حسابہ گشینک بتگ وسیلگانی گوشگند کے سونگ او ایدگی محصولانی ردا بلوچستانہ 530 یا کہ 550 ارب کلدارے رسگ گمان کنک بتگ کہ پاری 490 ارب کلدار بتگند وسیلگانی گوشگند کے ای بجٹ تعلیم کشت و کشاری بلدیات مواصلات وردنیاب اور ایمنی جیڑا ارزش دیگ بند اور جتائیں محکمہ آفتزار نو کے نوکریانی جار ہم جنک بھی اشتن احوال پنوک تیرے احوالہ میں ویب سائٹ اور یوٹیوب چینلہ بچارت یہ بلٹن تکنیکی شونکارت عمر کریم بلوچ اور شونکارت کمبر مالک بلوچ مناگم بلوچستان افیئرز ٹیم بموکل بدیت روچ وشبات